Welcome to back our new vlog. ویر ساری زمین دے نال کتھے کھالا ہے نا، او کھالے اچ پاݨی آ ڳئے۔ اݙے چیک کرو، اے آ ڳئے پاݨی، ݙیہدے پئے وے، اے آ ڳئے، اے پاݨی آ ڳئے ویر، اݙے چیک کرو۔ ݙیہدے پئے وے۔ ویر میکوں کھانسی ہے۔ اے پاݨی آ ڳئے ویر، چیک کرو۔ اور اڳوں کائیں نہیں، ہݨ ویسی، ݙیہدے پئے وے۔ ویر اے پہلے والا پاݨی کھڑے، ݙیہدے پئے وے۔ کیڑھی اساں موٹر چلا ݙے، موٹر آ ڳئے میرے ذہن وچ بجلی، اساں کیڑھی بجلی چلا ݙے، او والا پاݨی ہݨ آ پڄے۔ اݙے چیک کرو، آ ڳیا، آ ڳیا، آ جا، آ جا۔ اے آ ڳیا، تیری تو۔ پہلے والے پاݨی اچ پاݨی آ ڳئے سارا، کیڑھا اساں ٹیوب ویل چلا ݙے آیا ہے۔ اے آ 1.5 گھنٹہ پہلے تھی چکے تے 1.5 گھنٹہ تقریباً ٻیا ہی لڳسی۔ 1 وڄ تے 45 منٹ اساں ٹیوب ویل چلایا، ہݨ میں تہاکوں ٹائم ݙیکھ تے ݙسینا۔ ہݨ 3 وڄ تے 27 منٹ تھیندے پئن، یعنی کہ 2 توں 2.5 گھنٹے ساکوں ٹیوب ویل چلایا کوں تھی ڳئن۔ حالی وی سارا وگھا بھریندا پئے، 1.5 گھنٹہ ٻیا ہی لڳسی تقریباً، کیونکہ حالی اے حصہ تھئے تے ٻیا اے ادھا حصہ تھئے۔ کیڑھے ویلے او حصہ تھیسی، گھنٹہ اݙے لڳسی، ادھا گھنٹہ ایݙے ٻیا لڳسی، 1.5 گھنٹہ ٻئی ٹیوب ویل چلسی۔ ہݨ اݙوں ونڄ تے پاݨی ݙیہدے بھئی کتھوں تک پاݨی پہنچ چکے، ادھی تھی ڳئی ہے۔ ویر بھرا تہاݙے موٹر سائیکل چیک کیتے، موٹر سائیکل چیک کیتے، ہݨ پاݨی ݙیہدا ودے۔ اے کھال اچ پاݨی ݙیہدا ودے بھئی کتنا لوڑنا پیا ہوئے۔ اوئے ہوئے، توبہ، توبہ۔ موٹر سائیکل تے موبائل بندہ نہیں چلا سڳدا۔ میں کہ ونڄ تے ݙٹھی آواں پاݨی کتنا لڑدا نہ پیا ہوئے۔ اچھا، ونڄ تے پہلے موٹر سائیکل چکر لا آیا پچھلے کھالے تے۔ ہݨ موٹر سائیکل گھر کھڑا تے آ ڳیا ٻاہروں۔ اتھے آ تے پاݨی ݙیہدا ودا۔ ݙیہدے پئے وے نا۔ اتھے آ تے کہیں میرے کندھے تے پاݨی ݙیہدا ودا۔ ویر ٻہوں خوشخبری ہے تہاݙے کیتے۔ اے والا حصہ بھریج ڳئے، کیڑھی پروں والی کیاری آئی ݙیہدے پئے وے۔ او پروں والی کیاری بھریج ڳئے ساری، ݙیہدے پئے وے نا۔ ہݨ اے کیاری اچ میں پاݨی لوڑ ݙتے۔ اتھوں میں لوڑے می، اݙوں میرا پیو پیا لوڑے نے، اݙے ݙیکھو۔ میرے ابو نے او پاݨی لوڑ گھدے، او ݙیہدے پئے وے نا، او پاݨی نکلدا پئے۔ کیڑھے اڳوں پہلے ٹکا کھلا آیا ہئی اندر، او کیاری در۔ ہݨ او والا ݙیہدے پئے وے، ٻدھیندا پئے ابو میرا۔ ہݨ اے کیاری بھریندی پئی ہے پاݨی نال۔ ایݙوں ݙنگر وغیرہ آ ڳئے۔ اے ویر سامݨے ککراں تک پاݨی پڄ ڳئے، ݙیہدے پئے اتھوں ٹکا کھلا پئے۔ اݙوں سورج غروب تھیوݨ والا ہے۔ اݙے ݙیکھو، سورج غروب تھیوݨ والا ہے۔ ہݨ تقریباً ٹائم تھیندا پئے 4 وڄ ڳئے یار۔ 1 وڄ تے 45 منٹ تے ٹیوب ویل چلائی ہے تے 4 وڄ ڳئے۔ سامݨے او باغ وڑا ودے زمین اچ، ہݨ ہک وٹا مار تے بھڄے نا۔ او اݙ ڳیا باغ، اݙے چیک کرو۔ وٹا مارے میں نا، باغ سارے اݙ تے میرے چاچے دی زمین اچ ڳئے ٻیٹھے۔ تہاکوں میں زوم کر تے ݙکھیندا۔ او سامݨے ݙیہدے پئے وے، میرے چاچے دی زمین اچ ڳئے ٻیٹھے۔ سامݨے چیک کرو، میرے چاچے دی زمین اچ او ڳئے ٻیٹھے۔ ہک، ݙو، ترے، چار، پنج، پنج باغ ڳئے ٻیٹھے میرے چاچے دی زمین اچ۔ ݙیہدے پئے وے، او سارا پاݨی لڳ چکے۔ پہلے اتھے لائے سے او، او ویلے میں تہاکوں ݙکھایا، اتھے لائے سے پاݨی۔ اوندے بعد اے کیاری اچ، اے کیاری اچ لاوݨ دے بعد پکی دے نال جا بچدی پئی ہے نا، میں کیڑھے ویلے تہاکوں آکھیا می، اݙے حالی جا سکے، اݙے پاݨی کائنی لایا، اݙے ہی لا کے تے اݙے چیک کرو۔ اے سارا پاݨی لڳ چکے ہݨ۔ یار ساݙے والی زمین ہے، پاݨی لڳ ڳئے، اݙے ݙیکھو۔ اے سارا پاݨی لڳا۔ اے سامݨے آسمان دی ویر چیک کرو۔ کہیں پاسے تک سورج نظر آندا پئے۔ سورج بالکل غروب تھی چکے۔ حالی بھرا تہاݙا اتھے زمین دے کول ٻیٹھے باغ۔